ہاں۔ السلام علیکم پیارے دوستو، کیا حال ہے؟ طبیعت سب ٹھیک ہے؟ میں خالد بھٹی، سارے تے میرا یوٹیوب چینل بھٹی ولاگ 786۔ پیارے دوستو، امید ہے کہ تساں ٹھیک ہوسو۔ اللہ پاک تہاکوں خوش رکھے، شاد رکھے، آباد رکھے۔ دوستو، اڄ اساں ہیں ٹائم موجود ہیں سئیں اوں ہستی کنے جنہاں دا ناں ہے سئیں حضرت خواجہ محکم الدین سیرانی دی دربار تے موجود ہیں، جیڑھی جو دربار سئیں ہے بہاولپور دے نزدیک خانقاہ شریف۔ تے اڄ سئیں اساں وی کرݨ آئے سئیں زیارت، تے تہاکوں انشاءاللہ جانا جل تے زیارتاں کروینے ہیں سئیں۔ ویڈیو کرینے سٹارٹ، ویڈیو سٹارٹ کرݨ کنے پہلے ساݙا یوٹیوب چینل لازماً سبسکرائب کر گھنو تے بیل آئیکن تے لازماً پریس کروسو تاکہ آوݨ والی ویڈیو بآسانی تہاکوں ملے۔ دکھ رڄ رڄ دا تینوں سݨائیے۔ دکھ رڄ رڄ دا تینوں سݨائیے۔ میلے وچھڑ ڄاݨا۔ دکھ رڄ رڄ دا تینوں میلے وچھڑ ڄاݨا، میلے وچھڑ ڄاݨا، میلے وچھڑ ڄاݨا، دکھ رڄ رڄ۔ اے دکھ رڄ رڄ دا تینوں سݨائیے۔ میلے وچھڑ ڄاݨا، میلے وچھڑ ڄاݨا۔ او جیویں من دا ای داتا نوں منائیے، جیویں من دا ای داتا نوں منائیے، میلے وچھڑ ڄاݨا، جیویں من دا ای داتا نوں منائیے۔ اتھے بیٹھ کسے نہیں رہݨا، میلہ کوئی دم دا، جیویں من دا ای داتا نوں منائیے۔ ٻیڑی دا پور تے رنجݨ دیاں پڑیاں، یارو سدا نہیں ہوندیاں کٹھیاں، جیویں من دا ای داتا نوں منائیے۔ مرسلین پیغمبر تے ولی سارے ساتھ چھڈ ڳئے یار ٻیلیاں دا۔ یارو اساں وی ہک دن ٹر ڄاݨا، بوہا مار کے سنیاں حویلیاں دا، جیویں من دا اے کل خبر نہ رل کے پئی اے۔ جی پیارے دوستو، اساں سئیں دربار دے اتے جلے اتھاں اساں آؤں تاں لازماً پاپڑ کھانے، ٻہوں مشہور ہن سئیں پاپڑ۔ ایہدے پئے سئیں اساں ہݨ وی پاپڑ گھدن، جݙݨ ہی آؤں سئیں لازماً ہی بھائی جان کول پاپڑ گھننے ہیں۔ دوستو، اساں خود ہی سئیں زیارتاں کر گھدن تے تہاکوں نال زیارتاں سئیں کرویسے۔ نال میرے کیمرہ مین ہن، کریندے پئے ہن سئیں دانش بھٹی صاحب۔ تے امید ہے کہ تہاکوں ویڈیو پسند آئی ہوسی۔ اگر ویڈیو ساݙی پسند آوے تے ساݙے چینل کوں لازماً سبسکرائب کریسو، بیل آئیکن تے لازماً کلک کریسو تاکہ ساݙی آل دے اتے، تاکہ ساݙی آوݨ والی ویڈیو تہاکوں لازماً جلدی نال مہیا تھی ویسی۔